سلام طعنا هبليكم يتعلوز خبركم تملكتنا نقطر ساعة شدوش جزبلنا يوم زيناتات النهام بيت مخرج كل الهراري سرع قبائو يسالت ألم أبت قبائي أفتت ماسراح قدامي منفق عامة تخلل بمقراب زتخ قبرلو يتابهيلهم بتوسخي أبا كل تشحن 14 عامة مرت ركابوت أوديت ببيت عيوانا أوديتر نابت بيت مخرج قربن زتخ قبرلو نيوم رسم محدار تخلل لايتا أوردين بدري أبا فتت ما شدوش توارح دحر مقرابهم أبت بيت مخري كتصدقوا يتابهيلو تثبيت يقبر علاوي مرها قبري مجمار سراح كتما شقر تساليتهم أبت مرها قبري رئيسة من محدار كل الأورمياش ملس أبدي السحاويسو لعلوة حلفت سراح منقست خللن فيدرالن تاريخيبهم يوم كتما شقر شدوشتا ختماتات ناب حدا بمتمار بعصر تخلتا كفلة كتماتاتن 3 شدوشن ورداتاتن زيتو دبت كتما مخانا تفليتو لهم أبا كل الأورميا زقات أما دركي نمتوارن زيقاتات نمدحانن ملا حزب إثيوبيا قدون خواطا منقست تخللت أو عيت قريبهم مكتر رئيسان محدار كل الأورميا أولو أبدي أبا ذهب ومقلتي دركي ببرك عالم لخافتنا نخانا ممتون أبا إثيوبيا ون أبا هي والسبن إنساتن حدا قرنا سعب خمس ركاب قليتهم أتو مكتر رئيسان محدار أبت خلل زقات أما دركي بزلعنه نمفتح إنها تسارحة كم زخونا بريهم كل الأورميا أبا استفلالي الكبابتات بفلاي أبز حلفو 3 تختاتل عامتات نقاط مزركب درقي لعلي شوعة نقب 3 مليون زيقاتات مدحان كم استخالة قليجهم بمقنيات درقي هو 7 إنساتن كي يحلف تمهارو تمرتهم كي يقارطون مقابا تمهارو إنها تسالة 5 خونون حبيرهم أبتخلل أبز عمت راح بزقات أما درقي 4.3 مليون زيقاتات حقز كم زر اليوم أي تأولو أبدي تزاريبهم تزقات أما حدا قان متوار دياسبورا حاويسو ملا إثيوبيان قدوهم نخوات أون حاتيتهم أب كل الأورميا أب العصر تزوباتات بدرك نستقول زيكاتا سبعة حجزنا تجبر مخانو تجليتهم حلف بوسا غونوفا أوروميا أيتو مصطفى كدر أب تخلل استفدر الدركن زجبر زلو حجزنا ملكيتهم مجلس هوام أب كبابتات دوبوب اتخلل نزحلفو 3 عامتات أب زنبر أوانات زناب زي مزنابو مخنيات كناتات اتدركي إنها تجادد خوينو قطر دليت حاجة زيجاتات ناب 3.6 مليون كب موبايلو تزاريبهم نتوم زيجاتات منقست تخلل مس كالو سبت حتى أكلات بمخان شومن 4 بليون بر واجاز قمت كل 1 مليون كنتال حاجز مقبن 1.3 بليون ترى جنزبن كساب زحلف سومن تبت حمقبارو قليتهم كناتات تدركي ناتجاددك قتل سلازخل أبقى تزالي أبل على زيجاتات زخاف أقول كيبت حا كل حاجة كجبر أيتو مصطفى تأوعي تقريبا بمحدار كتما أديس أبا نزو بابورونا لعلى 100 مليون بر حاجة زبركيتهم بمحدار كتما أديس أبا بكل الأورميا زو بابورونا بدركي نستوقد وغانا زوعل 103 مليون بر حاجة مقبارو تقليتهم 100 مليون بر أبتا ختما كاب زركبو سب هافتن استفلاليو كفالات حبرسن بمتحبار زترخبا 5 خونون تحبيرهم أتمم محدار كتما دما 3 مليون بر حاجة مقبارو قليتولهم ድሮ ራሱ ኢትዮጵያ አፈራም ዳቦ ነው ይሄን በመመኘት ኢትዮጵያን ወረረ ኢትዮጵያኖች ያው
ሰላም በማስከበር እኛ የራሳችን ሰላም ቀርቶ የውጭውን እስከ ሩቅ ምስል እንኮራባቸዋለን። ስለ ሀገራቸው አይደራደሩም። ለሀገራቸው የመጣውን ጠላት ለነገ ብለው አያሳልፉም። عوت عدوان بهراو مردان هنصات سراويت مكلخال كنጥቀመሉ ኢና ክብሉ ምክትል ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ፌደራል ጀነራል አበባው ታደሰ ገሊጾም ዳይሬክቶሬት ርከብ ህዝብ ሰራዊት ምክልኻል አከባብራ መበል 127 በዓል ዓወት ዓድዋ መልኪቱ ምስ አመራርሓ ዝተፈላለዩ መራኸብቲ ማዕኸናትን ሰሙያ ሚድያን ዘተሳሊጦም ካብ ኢትዮጵያ ሓሊፉ ፍልፍል ኩርዓት አፍሪካን መላ ጸለምት ህዝብታትን ንዝኾነ ታሪኽ ዓወት ዓድዋ ብዝምጥን መልክዑ ሰኒዱ ንወለዶ ምስጋር ካብ ሕድሕድ ትካል ሚድያን بعل مويان تثبيت زجبر مخانو اتوم مكتل إتاماجور شوم تزاريبام دايركتور ركب حزبي سراويت مكلخال كولونيل جيت النت أدانا بوغنم مبل حدا 220 بعل عوت عدوا سراويت مكلخال حلفنا توسيدون كخبرو بموسانو بشمت تكال تسمعهم حقوس بمغلات اتبعال عوت بزخانه ملكعون كخبر مثل تكالات ميديا تواريد كام سراح خمزر المزرابم كابر ركب حزبي سراويت مكلخال زي ترخب حبريتا يملاخت لعلوت أمرار حبايتو كلت هزبن أفا قبعي أبيات مخرى كللاتن أب هندي زقبر ولووت لمد دبلوماسي بارلما زات أنا خرا خمز خوانا منيستر قدات وتأقليتهم بحقاز تتوع منقستي بايتو كلت هزب فيدري حقاز بروفيسور مهرة شانقو زي تمر حلقوخ لعلوت أمرار حبايتو كلت هزبن أفا قبعي أبيات مخرى كللاتن أب هندي نايسل استمعالتات لووت لمد بمقبار ناب عدو تملي سلام تلووت لمدي حافشاو السرارحان أولا دبان بارلما هندي أقرار بحطون سنة سرعاتن أبالات بارلاما سنة مقبار بارلاما وطاط أحقن سرعات أو وساسنا بجتن زكاة تيوم أبا مستر قدات وطا دايركتور جنرال قدات مأخلاي مبراء إيجان باسفيكن أمباسادر قبيو غانغا اتلووت اللمدي أبا مونغو خلتي إن هاقرازلو ديبلوماسي زاد أناخر كامزخونا قليتوم إتيوبيا بزحلف خلت عماوتي بمخنيا سقات أما فتنا أبا بيت مخرج تودو بحبرات منقستات بترقا مزعبخت كونن تتقبر هندي ممرحة قتيلة على ونات إثيوبيا نكخبر زجبرت حاجز أزخا خيرام دبلوماسية ركب إثيوبيا هندن لعلى سواء حموشن عمتاس تساجرا ببوانو ناتت أنا خرزمت المخانون تاجليتهم عدوى بتعوات النت نزي عينت ناي لعلنا تحت ناي ودسب ناي مرأي سيروي ولدنا تابعين مصمتنا تبتنا بوليتيكا تاريخ زي بتخطاتل نزرخبنا ورسي كل افريكاوي بان افريكان زمن قساقس خوي ناي ناصنتن معرنتن سبعونتن مارش ناي مغبار تايم سنقو خوي ኢትዮጵያን በአጼ ምኒልክ መራሕነት ኣብ ዓድዋ ፍልሊ ኩሉ ተደብሪ ኩሉ ፍልሊ ኩሉ ንግዚኡ ጠጦበል ተባሂሉ ስዕረት ተረኺቡ مرحنة العلوة تكالات مرتي بزبل حساب بأسانا دانت يونيفرسيتي أديس أبا نعمرار يونيفرسيتي أديس أبا خوهاب زغنيك أداما يزوري أسلت أنا زودو سلت أنتي أفلوتون مسكر ورقة بمهاب أمريقوم السلت أنا بوانا تت يونيفرسيتي أبك أربع أوان الجمرو عرسة محدرانا متكبار زي سالت أم قصقاس زي حقز مخانوون ساقليت أولام نتابس أميرو متكو مولو برهان قرماي تكالات كل جزء أبكيد لوتي قعزو يوم تلمي منجستي لمعات 10 عامات نمتكبار دما سأقم تريت تمرتي نمستخخال أبلعلو تكال تمرتي فنو تكارتا تداليو يونيفرسيتات نابسرع من مهار مستمار كأتو تغيريو نزكا مرأي يازخون يونيفرسيتي أديس أبا تريت تمرتنا من رقاقات لعل زخونا من قسقاس عم مقبار يزركب يونيفرسيتي أديس أبا مرحنة لعلو تكال تمرتي بزبل حساب أبتي يونيفرسيتي نزركبو لعلوتن أما أخلاي بركي نزركبو أمرار حاتات أبا أمرار أفريكا ما أخل لهكت بسلسة زوريا نتشعات معلتات زي سلطنهم قدامي زوريا سلطنتي أمريقو أبي يونيفرسيتي أديس أبا تعنا ساينس كوليج وانا سرح مكايد زخونو دكتور اندو علم دنك كم زغلصو أزز توابا سلطنا أجام أمرارحا تايك خونا لو نزبل حتو زملس كم زخونه دحر مغلاص أمرارحا مس ساينساوي ميلاتات بمحواس بخمي كسرح كم زغبا زملاخت مخانو أرديوم ያመራሩ ሚና ምንድነው ምን እድሎች ሊያጋጥሙት ይችላሉ ምን ተግባራቶች ሊኖሩ ይችላሉ እጃም መመራር ሐታዩ እንተ አይነት ዕድል ከጋጥም ይኽእል እዩ
ነዚኦም ከብኸመይ ዓይነት መንገዲ ክንፈትሖ ይግባእ ንዝብል ሕቶታት ዘተ ስለ ዝተሳለጠሉ ኣዝዩ ጠቃሚ ነይሩ ግና ድማ ቅድሚ ሕዚ እናስራሕናዮ ዝነበረ ስራሕ ምስ ሳይንሳዊ ሜላታት ብምጽማድ ብኸመይ ናብ ዝሐሸ ብርኪ ክነብጽሖ ንኽእል ዝብል ጻንሒት ነይሩ በዚ ምኽንያት ንዓይ ጠቃሚ ኮይኑ ይረኺበዮ እናተዋሃበ ዝቐነይ ስልጠና ሕድሕድ ንምፍላጥን ብሓባር ንምስራሕ ዕድል ዝፈጥር ከም ዝኾነ ዝገለጹ ድማ ኣብ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ትካል ጂኦ ፊዚክስ ስፔስ ሳይንስ አስትሮኖሚ ዳይሬክተር ዝኾኑ ዶክተር ኤልያስ ኬቪዮ የአንድ ቡድን አባልነት መንፈስን ከሁሉ በላይ ፈጥሮልናል መንፈስ ሓደ አባል ፈጢሩልናሎ እቲ ኻሊ ድማ ንንሕድሕድና ክንተሓጋገዝ ገይሩናሎ ብሓባር ናይ ምትሕግጋዝ መንፈስ ፈጢሩልና እዩ ፕሬዚደንት ዩኒቨርሲቲ አዲስ አበባ ፕሮፌሰር ጣሰው ወልደሃና በወገኖም እዚ ስልጠና ምድላው ዩኒቨርሲቲ አዲስ አበባ ኣብ ቅሩብ መዓልታት ክትግበር እዩ ኢሉ ንዝተለሞ ምምሕዳር ዓርሰ ምሕደራ ዝሕግዝ ከም ዝኾነ አረዲኦም ዩኒቨርሲቲ ወደ ራስን በራስ ማስተዳደር በሚገባበት ሰዓት ዩኒቨርሲቲ ናብ ዓርሰ ምሕደራ ኣብ ዝኣትወሉ ሰዓት ዝረኽቦ ሃፍቲ ብዝግባእ መንገዲ ክትጥቀመሉ ክኽእል ኣለዎ ዝረኽቦ ሃፍቲ ንዝተሓሰበሉ ዕላማ ውዒሉ ሽቱኡ ክወቅዕ ኣለዎ ስለዚ ውፅኢታውን ወጻኢቅ ዝነከየ ስራሕን ክሰርሕ ይግባእ እዚ ክኾን ዝኽእል ድማ ሳይንሳዊ ብዝኾነ መንገዲ እንተሰሪሕና እዩ እናተዋሃበ ዝቐነይ ስልጠና ቅድሚ ሕዚ ኣብ ወጻኢ ሃገራት ጥራይ ከም ዝወሃብ ገሊጾም ሕዚ ግና ኣብ ሃገርና ዘሎ ጸገም ላዕሎት ትካል ትምህርቲ ኣብ ግምት ብምእታው ኣብ ሃገርና እናተዋሃበ ከም ዝርከብ ገሊጾም እንደዛ አይነት ስልጠናዎች ኢትዮጵያ ውስጥ አልነበሩም የሚሰጡት ጀርመን ሀገር ኔዘርላንድ ሀገር በመሄድ ነው ከምዚ ዓይነት ስልጠና ኣብ ኢትዮጵያ አይነበረን ኣብ ጀርመን ኔዘርላንድ ብምኻድ ነይሩ ስልጠና ዝርከብ ኣብዚ አባና ዝውሃብ ዘሎ ስልጠና ካብኡ ዝሐሸ እዩ አባና ሓሳብን ጸገምን መሰረት ዝገበረ እዩ እቲ ዝውሃብ ዘሎ ስልጠና ኣብ አዲስ አበባ ንዝርከቡ ዳይሬክተራትን ዲናትን ዝውሃብ ዘሎ እዩ ካብኣቶም ድማ ጽቡቕ ርእይቶ ረኺብና ኢና እቲ ስልጠና ንክቕጽል እውን ሓቲቶምና እዮም እዚ ስልጠና ቀጻሊነት ዘለዎ እንትኾን ኣብ ቀጻሊ ኣብ ሃገርና ንዘለዉ ትካል መንግስትን ውልቀን ንዝኾኑ ትካላት ተበጻሒ ንምግባር ከም ዝተተለመ ተገሊጹ ኢትዮጵያን ሩሲያን ዘለወን ታሪኻዊ ርክብ ዲፕሎማሲ ብዝተፈላለዩ ዘፈራት እናተጠናኸረ መምጹ ኣምባሳደር ሩስያ በኢትዮጵያ ኤቭጌኒ ተርኪን ገሊጾም ኢትዮጵያን ሩስያን ርክብ ዲፕሎማሲ ዝጀመራሉ በዓል መበል 127 ዓመት ኣብ ከተማ አዲስ አበባ ኤምባሲ ሩስያ ኣኽቢረን ኣምባሳደር ሩስያ ኣብ ኢትዮጵያ ኤቭጌኒ ተርኪን ኣብ ዝሕዚ እዋን ርክብ ሩስያን ኢትዮጵያን ኣብ ጥንኩር ብርኪ ይርከብ ኢሎም ምትሕባር ክልቲአን ሃገራት ኣብ ኢንዱስትሪ ሕርሻን ዘፈር ሓይልን ተጠናኺሩ ምቕጻል እውን ተዛሪቦም ኣብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዳይሬክተር ጀነራል ጉዳያት አውሮፓን አሜሪካን ኣምባሳደር እሸቱ ጥላሁን ኣብቲ እዋን ኢትዮጵያ ምስ ሩስያ ጥንኩር ርክብ ኣለዋ ድሕሪ ምባል ኣብ 1888 ዓ.ም ኣብ ዓድዋ ዝተገበረ ቃልሲ ባዕዳዊ መግዛእቲ ጣልያን ሩስያ ኣብ ጎኒ ኢትዮጵያ ጠጠው ምባላ ዘኻኺሮም ክልቲአን ሃገራት ዘለወን ታሪኻዊ ርክብ ኣብ ምጣን ሃፍቲ ብዝበለጸ ከጠንኸራ ከም ዝግባእ ድሕሪ ምግላጽ ብምትሕባር ክስርሐሎም ዝግባእ ብዙሓት ዘፈራት ንግድን ኢንቨስትመንትን ከም ዘለዉ ምምልኻቶም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቦም ዜና ወጻኢ 87 ሚሊዮን መራጺ ዝተሳተፈሉ ፕሬዝዳንታዊ መረጻ ናይጀርያ ኣብ ኣፍሪካ ልዑል ምንቅስቓስ ዲሞክራሲ ተራእየሉ ከም ዝኾነ መራኸቢ ማዕኸናት ጸብጺቦም ናይጀርያ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ካብ ዝነበሩ መረጽታት ልዑል ንሕንሕን መጥቃዕትን ዝተራእየሉ መረጻ ምዃኑ ተሓቢሮም ቁጥሪ መረጽቲ ክብ ዝበለሉ መረጻ ናይጀርያ ዝምባለ ምድንጓይ ከይዲ ምድማጽ ተራእየሉን ኣብ ገለገለ ከባብታት ድማ ብዕጡቃት መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ተፈሊጦም ድሕርቲ ኣብ 1999 ቁጥጥር ፈረንጂ ዘብቃዕ ወታደራዊ መሪሕነት ኣዝዩ ልዑል ንሕንሕ ዝተራእየሉ ናይ ሎም ዘመን ፕሬዝዳንታዊ መረጻ ስራሕቲ ምቁጻር ድምጺ ተጀሚሩ እዩ ተባሂሎም ኣብቲ መረጻ ብዙሓት መናእሰይን ፈለማ እዋን ኣብ መረጻ ዝተሳተፉ ሰባት ገና ብጊሓቱ ድምጾም ንምሃብ ምስላፎም ተገሊጾም ኣብ ገለገሊኡ ናውጣታት መረጻ ጎንጺ ኣብ ገለገሊኦም ከዓ ከረጢት መረጻ ካብ ምሕዳግ ክሳዕ መጥቃዕቲ ዝበጽሕ ጉድኣት ከም ዘጋጠመና ተሓበረ እዩ ገለ ተናሓናሕቲ ውድባት ፖለቲካ ድማ ኣብ ገለ ናውጣታት መረጻ ምትጉጓል ከም ዝነበረ ጸብጻብ ምቕራቦም ሲዒቡ ውጽኢት መረጻ ከካትዕ ከም ዝኽእል ተገሚቱሎም 87 ሚሊዮን መራጺ ዝተሳተፈሉ ፕሬዝዳንታዊ መረጻ ናይጀርያ ኣብ ኣፍሪቃ ልዑል ምንቅስቓስ ዲሞክራሲ ዝተራእየሉ ከም ዝኾነ እዩ ዝዝረበሉ ዘሎ ፕሬዝዳንት መሐመድ ቡሃሪ ንምትካ ይካየድ ኣብ ዘሎ ናይ ሎም ዘበን መረጻ ናይ ብዙሓት መናእሰይ ድጋፍ ዘለዎ መራሒ ሌበር ፓርቲ ፒተር ኦቢ ጎሊሁ ተራእዩሎም
ب10 أشحات ኣብ ዝغፀርና ቁጣታት መረፃ ከይድ ቆፀራ ድምፂ ዝካየድ ዘሎ ኮይኑ እዚ ተኣኪቡ ኣብ መወዳእታ ኣብ ርእሰ ከተማት ሃገር ኣቡጃ ናብ ዝርከብ ኮሚሽን መረፃ ናይጀርያ ክላእኺ ተባሂሉ ተፅቢት ይግበር የመወዳእታ ውፅኢት መረፃ ናይጀርያ ድማ ቀፃሊ ሰሉስ ዕላው ክግበር ተፅቢት ይግበረሎም ኣብ ናይጀርያ ወታደራዊ ገዛዝኣ ተሳዒሩ ስርዓት ብዙሓት ውድባት ካብ ዝተክል ንድሓር ኣብ ዘሎ 24 ዓመውቲ ፖለቲካት ሃገር ኣብ ክልተ ውድባት ማለት እውን ኣብ መንጎ ገዛ ውድብ ኤሲፒን ፒፒዲን ጥራሕ ተወሲኑ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ